وتيدا تولينا الزول ونصوفي سوان صفح ضم قناة من لغي ذوالني ثمديث بوسا ثمديث بوسا نغاد نوي غوال غافي ونومسو اطاس يتزال اطاس اووال غاف السلفيست لي السلفيست السلفيزم لمعنى غاس بوسا لو ذيك زان لو ذنزار ذا شو غاس بوسا كينيا اذا السلفيزم ذم كي ديلول ذم كي قالوا منو غنسن ذم كي تفضا ذم كي بضي زور نسن ذا شوف غانا سان سن اذا تسدو ثموغلين سن انشتا كان عرفت نسقردش لو كذين في قاون الحرمان ذوم تنوبيا نقال تملادي سن قوس نسف ساكن ملادي سن قوس الجماعه مي غاز كذا نتيك اتسليو ثويت نادا فينيك شدن غف فرانين دي ثمورت الجزائر هذين اكيفر لي ار سي دي هذين لي اف اف اس وهذين ذا نتيك موسيون تمنيت تمورت القبيله الماك اكيد نتيك هذين غيون لمير ذا قديم يجبد دوك كيما نسي كيفر ندا دي مسلاي ذامك ماذا قال يسهل نغيو عار يوم ذان هذه سلحو ثاغي وانت سبوسان في صودا في ذيك اللعب الساعه نغال لو نسات بوسان لا كنتين في كاع الحرمه ذي نغمسنا قالوا نغمسين تاع ثانوميت ملادي سن يا لا سنسف ثا ثانوميت وتكون ويت سلم اسمه نسل مشى اسليتي كتنظر ثاني مثلا بقات قبل ندير كت زون دورنا وكنا نسقردش في دوفان فيك تزال ووال مقرن قسم ازوفلاي الزول يبي غادي اسم علي طموش ازوفلاي الزول كمال دوكال هادي توالي نزول في لاسن ارزقي ما مرت ازوفلاي الزول كمال الزول كو غادي توالي محمد بكير ازوفلاي صافي الاول مثل خاوي داك هادي توالي الو الزواج كيما محمد بكير ساقي حتى ساعه المزقوا على تصدي مقرن قسم مثلا بعد دوغا غير ما غورس مازم نقد المسلايض غافو مزرويه ماذا قال له السلفيزم كاين داير حاجه تمينوث نايسان غازر غارو مزروي يسازر فو مزروي الحاجه يدي بدان ان مومون بارتيكولير دو l'histoire du monde musulman c'est le moment de la chute de l'Empire ottoman. Après l'Empire ottoman la chute c'était le khalifa de turc. Et au moment où les sociétés musulmanes, les sociétés qui étaient contrôlées par l'Empire turc, elles se sont retrouvées confrontées à la question de l'État. Mais la question de l'État, là il y avait deux démarches au niveau des sociétés yéguées. Il y avait une démarche qui était soit de mimétisme, soit d'aspiration au modèle européen, au modèle moderne, d'État moderne. Il y avait aussi une autre démarche, c'est une démarche qui rêvait de la restauration de l'empire, du califat, d'un grand empire musulman, etc. Donc c'est de là que la notion de salafisme est sortie. Ça veut dire que l'idée, c'est que la société musulmane où كانت كنولم الى قد تغال الموديل المدين دونك هذا شو زمان نفهم باللي تمثلت السلفيزم ماشي تمثلت الديانه تمثلت نتسرتيت تمولين غير الدوله امشي كلا قد تيري الدوله دونك كدا فضل باللي الصين مسوينا كي وذا كيتوالينا الدوله تيلي ام دوله اماكن ثلاثه ديال اوروبنا يقدو هذيك توالين باللي الخلافه كلا قد تيلي نتفق باللي اللي غيسيهم قرن يرسن يرون يتوالين باللي ذاك جود إكسان يقري فاسنيس تمثالين ناس مشى يخدم هذا هو مشى يخدم لي انستيتيوشن يلاقن يكدون يتوالين باللي كلش يفرع ضد الدين وذا الدين يلقى يتطبق لما يتطبق الدين الى قادلين وذاك يتد هاتي السلحون وذاك هاتي اسيف كان تيلين دي الصح دوكي مقارن للسلفيزم دونك بعد نهضر في السلفيزم سي بارابور à la question de l'État, c'est par rapport à la question du pouvoir. Donc c'est un mouvement politique. Alors que ما تولد دي ديانه وذاك يتفن دي ديانه وتزمر بالليل وذاك يتفن دي ديانه اكثر الصالحين وذاك مقام الصالحين لي سوسيتي تراديسيونيل نور دونك لي صوفي لي صوفي العباد ذكر الدين الحديث نقالوا العباد باغ اكزومبل تلوث الحياه تهبط تعيش الواحد سنه تزل لا سوسيتي اكسيتيرا وزعما تخدم الديانه اكثر بوذاك مي ماشي وذاك يدا غفل باسكو وذاك سي العباد تعيشين ديانه نسن ايمان نسن لما اني اغفل نسيديكا لوذاك يسوالين باللي الدين تيكلين قال قد سيفن في جدود مرة في العامة مرة
دونك دوكي ما يقارن لي سلفيست من بعد نزمر نشوفها دي كورون هي راسن مخلف امكالحون امكاس الحون تمثال مخلف في مغلوين parce que le mouvement salafiste en général, il y a des démarches différentes, des moments différents, des époques différentes. Mais le point essentiel, c'est que le salafisme est lié à la question de l'État. نتسيف كيما نسيزوران يقرا كاين السلف الصالح دونك المقلم كان الحوم كان نغال امثله مدين المدينه المنوره الحوم اكني ولاش هذا شو زمان في المدينه المنوره دونك النغال اردفير الموديل تاع اردفير مي ذي الحق ذي الصح ثلي تنسن تشود راتا ترك لا ريبوبليك ترك les campagnes de colonisation des Européens et à la chute, au dépassage de l'homme malade qui était l'Empire ottoman. شد القرآن علينا وي شاد اللغة كي قد لنا مموح دين لن سي اون فيريتي effectivement زمرد ليني اش مقارن سلفيست سيزيك لنا وقبل هذا يغلي الخليفه الترك ولكن زيك اثني شغبن الدين خدمن الدين ايمن نسن روميت سيتي دي بريديكاتور ولكن سكوسمي غالي الخليفه الترك سكوسني تشدن البوليتيك مي وقبل نهضر في السلفيست كاع اسمي ما كيدكش من البوليتيك كشمن دابور ديال العربيه السعوديه سي الوهابيزم كشمن دابور سي الوهابيزم يديف كان العقليه يكذو برد الدين ايلين دي مرت العربيه السعوديه اسمي طفن لسعود البوفوار ديال العربيه السعوديه اسمي طفن الحكم تفاميلت سعود ذي مرت بارافن الا يونقرنا عبد الوهاب فياكين تيكتيني دي تساككني سوا ناس الوهابيزم وكي ايدي مزوره السلفيست même فاش تاكي جوستومون سي لا ريفيرونس دو وهابيزم سي سون ليفر فوالا سي سا ومن بعد شو كان باش كان ترى ادنيني ذا شو تخميما لي وهابيست دابور نو بخاطر باش نروح السلاق خاطر الوهابيزم سي ان كور تراديسيونيل السنه خاطر قبل نخمس فهم في السنه لوك الشيعه ذم كي بضانو بعد ما كيدخل من اللي خارجي اكسيتيرا باش نظهر كان الوهابيزم دونك سي ان كور تراديسيونيل بيد يدن لك السنه لي سنيت السنه وقال قدام دي السنيت خاطر الشيت واحد السن الشيت واحد السن اللي خارجتنا الاباضيين اكسيتيرا ولا كذا واحد السن الا وي دونك لو ثنيه الوهابيزم ام كيديروا اشو غا الولد خاطر ابن سعود يملال نتسد عبد الوهاب ذاك كان قلان ثم يملال نتسد عبد الوهاب وعبد الوهاب يفكا يزد امشى يحكم ذي مورت خاطر تفهمت لسعود فما امشى يحكم ذي مورت سدين الور امشي انا ذا شو دي قال عبد الوهاب في الوقت اللي يتسمى لقد تحفظ يوجدود الشعب الغاشي فما يوكل سيس من الدين فما ولي قرا اذوثن الحكم انسلم ولما ذم صفاطلي ولما ذا حقار فما ولا قرات اتوثد خاطر نغمولاش ما توثد الحكم انسلم اما كنت فرقض العمال الاسلاميه هاد سن ما هو ياك ازار نتكثير فما يقلان ديال الوهابيزم فياكين فما دونك استخدام الغاشي صغار نتندقيون الدين ما ديون الدين اي تابدن اي يتقدرن الحكم ينسلم غاس الى ذا مصباطلين غاس الى ذا حقار فما غاس يخدم الباطل
ثلاثة أنا تيك ذوك حريش ومزروي خاطر الناس للسعود اسمح كما ذنوث لدينا ساعات لوبوزيسيون عبد الوهاب نتا غير أنا تيك توسن فتوى ذيك خدام يوكل ذي تشمل يوكل ذي الطف هذه اللي تشكي تيجي تاع الحكم يليس للسعود دونك السعود يفكيس يليس عبد الوهاب ذينا يمكن يوغل تفابيت يوغل بعد ستة كادر ليغال يوكل ثوا شو تاع تحكم خاطر لا نوذ يقفغان اثنك السند انا تيك دير البوفوار ديالنا سينا ومن بعد يتبان اماكن فاش يفرس السند في البوفوار سيتي الوهابيزم اكزاكتومون ولكن اسمح لي كما راكم نشوط حنا الترك لي سلافيست فما ما كيقدرني ابدا لي وهابيست تمزوروت ولكن اسمي قال الخليفه الترك ذاغن ذي مورا النظام ذي برا العربيه السعوديه ذي مصر ذي سوريا اتسيتيرا ذينا فغند الاخوان جماعه الاخوان الاسلاميه كيس قارناش الوغ وي قادني اسمي داغني اتاتورك ديون يحكم العسكر الترك يكرد ذي مرثيس يرزان الخليفه يقول دينا خاطر الخليفه ذي الوقت اللي الخليفه الترك الخليفه الاستعمار العثمانيه دونك اسمي قرزان الخليفه يبغى ادير تمورتيس ام اتلحو اما كنلحو فرنسا ما كنلحو تيموريكي لوروب صلا لايسيتي وكلش هني دونك هني تموقلنا ادخلقن الخليفه الناظر تمام دونك لي فران ميزولمون اتفض مي هو ياك المين يتكر القره لافغانستان هني كسانا تصل الغاشين تصل العباد يقولون لي ميليتون يارسن اسمي دبض تمثالت لونيون سوفيتيك الروس ياكل افغانستان السنين لي سلافيست غان جيهاديست خاطر زيك سيتي دي بريديكاتور زيك تسمى استخدام الغاشي سواوال ومن بعد سكواسم يذكر الكره لافغانستان وغان جيهاديست يتسمى وغالن استخدام الغاشي ماشي كان سواوال ولا استمنغي فما ولا استمنغي ولا تعاقبن الغاشي نقنتن فما اتدو ديال السنه مش كنغن هذا ولا ملجا هذا مازال على كان سقال شوال وقيل هذا ولا فم زروي على سقف هذا الذوال Oui, le salafisme, de la Nouvelle-Guinée, il donc en particulier à chaque fois que l'État, le califat, le khalifa, c'est en crise. Il devenait automatiquement avec Abdel Wahab, Mohamed Ben Abdel Wahab, même avant, pendant, par exemple, parmi les plus grands idéologues du salafisme, il a Ibn Taymiyyah. Ibn Taymiyyah, c'est 1200 et quelques gages, donc c'est pas pour le djihad. Le djihad, il y a des Mohamed, il y a des djihad. Donc c'est pas jusqu'à maintenant que le salafisme demande le djihad. Par contre, le salafisme le salaf, ça veut dire quoi? Ça veut dire il a l'année مزانا تساوالا غومنا باللي يمكن انه نعيش لا بيريود اللي عاش محمد لا بيريود 200 دونك بالك هذاك الناس راه سير نفقد ديال سو ديفلوبمون كاينين ونقوم لي بروبليم و ميدي صافي ديال نوغا ميدي قد عاشن اكني عاش لو بروفيت كان عاش نودي الدنيا كانوا التابعين والتابعين صافي ديال دو جينيراسيون ديال دو جينيراسيون دو بروفيت لا بروميير جينيراسيون لا دوزيام جينيراسيون هي دوغال انا عايشه ما كان تعيشين مثلا ما كيمثلوا لي سلافيست تروسونا ما كنتروسون ديال لا بيريود اللي قلنا تسميت 2010 سنا كني صدير الدوموند باللي كي قرا نزكزافاين يا كنعاش كنخدم من ودي الناس قارن الصالحين السلفيين الصالحين كنقارن يا كنعيش اكني دونك سي سا دوك من السلفيزم مي à l'époque actuelle il faut effectivement avec la crise ما كتتفهم tout à l'heure la crise de l'état ottoman c'est-à-dire le salafisme tout c'est-à-dire mais il l'a avant
chaque période, la nation, si on peut dire comme ça, musulmane en crise, il faut le salafisme parce qu'il y a des gens qui pensent qu'il y a quand même un oreille non parce que خاطر دي ثالث إمي اسمي justement l'empereur تموسمي قغلي الرز دينا فان تسيني فردان لان ويديك تمقولن ثمورا كانت تمقولها كتمغلي بوسا خاطر لانت ثمورا غي غوزان غير الزاد لان كشو غير الدين وسنتا كان غفوذ يوكن ان كنا نانت ثمورا كرندويا نانك الا يسوات الشدان تاكي الدين الى قانو غالكن لا زيك انو غالكن لا زيك انا عاشك عاشنا زيك انو غير السلف سدير اتدو بازار نلفي غتعاش داك اللي ندير كتخش ندير دونك فاش تاكي ديجا امنو يبدا ثلاث مغلي يقفا ثلاث مغلي غير الزاد هاد قرد نحق وكل وين اول غاف لا رونيسونس اكد ويد يقفا غانا ذو غانا في ابري سمعتكش من لاكسيون بوليتيك دينا دير ذاك ديو غير لاكسيون بوليتيك لا ريليجيون قسمي في لا فان جو سي با سي لا ça c'est autre chose. L'islam, il y a une action politique. Même l'islam en lui-même, c'est une action politique. Parce que c'est une forme d'organisation de l'État, d'une société. L'islam, c'est quoi? C'est une forme d'organisation d'une société. C'est là une société tribale. Elle a donné des bases à une autre société qui est complètement différente de la société qu'on appelle à l'époque le Jahiliya. Voilà, entre parenthèses. Donc c'est ça. Donc on ne peut pas séparer, c'est-à-dire l'islam en lui-même est une politique. Après cela, il y a la spiritualité, ça c'est autre chose. ما نهضر sur l'affaire ça c'est autre chose. انا كاين السلفيست بغان الغاشي هذا شن ينسل منا كذا غالن وثما يشتني قسمي قال رسول محمد اياكين الدعايه كان ماشي الصح هذه الحقيقه ماشي الصح خاطر ما نوالا كاين الاثنين تايشن تماشت فما ماشي تماشت كنك تايش دينك تايش ناني فما نهني تايش سرزق قلنا نتورا فما اكني قلنا تورا سان لي كات كات سان لي زورديناتور سان فما سان لي جاكوزي خامن سان لي فيلا ما ولكن اولاكين انه تايش اماكن تايش نفي ونا قرناس نتيد كاين الشعب تسمى الى عما تسمى الغاشي فما هكاكي يعني باش اكزبليكاسيون غير خاطر باش كتزرم باللي سي د لا بوليتيك ماشي الدين د البوليتيك يخدمن ايوا كان الحكم فما خاطر نايط في الحكم فما الحكم هذه شكل هذا هو هذه السفايده صار رزق نتمورث ولكن الغاشين العامه وتسايا صار رزق فما انت مورث اتقي كنين ان تتابع ذاكي كانت فما هذا الشيء. En fait, c'est juste qu'on a essayé de définir un petit peu le salafisme, c'est quoi. C'est pour ça qu'on a dit c'est un discours, mais nous on a donné cette explication pour dire c'est quoi exactement. Mais en fait, dans les faits, c'est effectivement c'est le pouvoir qui les intéresse. C'est comment instaurer un État islamiste aussi. Il ne faut pas se leurrer, c'est pas demain s'ils prennent le pouvoir, ça va être un État islamiste. Ils ne vont pas instaurer la démocratie, haram. Donc tu vois, la philosophie, c'est d'instaurer un État islamiste. Après, on a eu deux périodes. On a eu des gens à une époque qui disaient qu'on peut arriver en réislamisant la société sans violence. Ça a duré des siècles et des siècles sans qu'ils ne parviennent à leur fin. Il y a eu par la suite le courant djihadiste qui a dit qu'on n'arrivera jamais si on ne prend pas les armes. Et c'est comme ça qu'on a eu le Qaïda et tous les terroristes qu'on a en ce moment. وقبل نحقر واش تاكي صغار تقول مادي مسليان خاطر ناد اسبوع ساكن لان ثلاثه المسونيك توسنن جهديث دون ان سونس c'est-à-dire دور الوهابيزم السلفيزم وكل الدعوه وكاين وديك توسنن c'est-à-dire مي الوهابيزم من ذات الدين كذا يديرون لا معنى لو ذي قارن ثم مغلي نظام ثم مغلي القايم لكن يغضب امريكان لا غراند بريطان تفكان ايزوران الوهابيزم يمكن دينا même avec la Corée en 1937 في غالا la protection à cause du pétrole c'est-à-dire اوت البترول معاون ثا يوكن
مثلا سميتها او ديبار سي ان كورون مثلا يغال بعد يغال سي دوكترين ذاني ثاني رسان واستخدام تدريب ادنا في ذاك الدين لن يمذانا يا لي زونجو بوليتيك سداو لانت ميم لي بويسونس ديريير لا قرنت سوي اول صدر الانجليز خاطر رسمي يقفغ الاستعمار عثماني الاستعمار الترك سهم ورايا كان الشرق بارافن اسمي قفغ سينا ايديوغان دنكم كانيس الاستعمار انجليزي داكور لومبير ياك داغ الاستعمار فرنسا اذا ولا قرنت سو باللي العربي السعوديت ثمور تاكي العربي السعوديت يتسدي خلقن الانجليز ما هذا الانجليز يقوثن الترك فما وذن هني قاونن للسعود اكيد تفهم تاكي للسعود لكن طفن ادوغان السلاطن فما هذه مورث نسن ايا كي كان ومن بعد الا جرسن مسفهما هذا الصح انا الانجليز يروح هذا يوم البترول ولكن للسعود ظلبن الانجليز اثنياون يوكلنا خاطر لقى انت يون ووال ادنا ابن سعود يبس الناس يون جورناليست انجلي الناس شتيني السلطان بارافن الناس ماشي بارافن الناس السلطان تسمى مثلا يوكن سلمان دي الدنيا ذا المعنى بولاقي المعنى بولاقي تسمى الوهابيزم نيكلاند دي ثمورتيس اسيفك فماذا اسيلي ثبورت يوكل هذيك شمسي مورا النظام دونك اكيد يخلق زمرايك دي غيانا دنيون ووال فماذا il y a le pan-islamisme فماذا à travers l'action de l'Arabie saoudite فماذا dans les territoires arabes ou musulmans. Donc il y a un pan-islamisme qui est né à partir de là. Comment qu'on peut voir les choses. Alors, je le rappelle, je pense que c'est هي وذي من سوى لا رونيسونس جمال الدين الافغاني محمد عبدو اكسيتيرا لا كود لي فرا الميزولمون مي لي فرا الميزولمون رسمي دولن سعانو اذمكا ابري لا واسع لي فرا الميزولمون لا كود الوهابيز نو دابور لاني مسلاين ساون دوك مزروي وسانوري والمعنى كدر مسلاين هذه يقيم دوك مزروي من المعنى يتبدل ولا ما ندير الا لي سلفيست تزيك ما ندير الا لي سلفيست تزيك ماشي المعنى يسان الساقي ماشي اولني ماشي هو المعنى يبدل المعنى زيك السلفيست بنادم ذي الديانات يتبع يوث طريقه عند ذي النقل سي لا ديمارش سي ليكول النقل صافي دير كوا صافي دير كربو انك تواخذ من المقبل ما كندير الناس كربو انك تواخذ من المقبل ذاين يلهان دونك الا قاس نعاود الا تدي نستكفل واس نعاود تدي نستحضر بار كونتر لا اون اوتر ايكول سي دي زيكول دو بونسي ليكول للعقل صافي دير كيف بنادم الا قد يستخدم لا غيس الا قد يمقل عندك تعيشي ممكن تعيشي لا شو الحاله كيك تعيشي لا شو تمثال يدي حضرون تجديدين وذي يجتهد سيدي يفعل هو الاجتهاد وذي يجتهد وكاد ياف تفرات دونك العقل بنادم يقرا قد هذه يصفون تمثال مي ما دناوض لا بيريود كي هنا دو لا شوت دو لومبير اوتومان تمثال كدنا لينا تمثلت يقلن تمثلت سونترال يقلن تمثلت تيشودني مرات تمثلت الدوله تمثلت الحكم tu vois donc toutes les réponses يقلن c'est des réponses politiques donc c'est des mouvements politiques on parle et ça il faut toujours insister dessus c'est des mouvements politiques donc on peut pas faire de comparaison avec les étapes passées. Les étapes passées ne sont pas des moments politiques, c'est-à-dire avant je ne vois pas où avant c'était des courants de pensée dans une société qui avait les mêmes valeurs. Imara.
Or, il y a des mouvements politiques à l'intérieur, chaque, par exemple, tu vas faire de l'anachronisme. À partir de ce moment-là, tu vas faire de l'anachronisme. Parce que النظام الخليفه باسكو وليك من بعد خاطر النظام الخليفه سمي غالي لو ديك فغانا ذو غالن السيستم دو النظام الخليفه باش ذو غالن سيستم دونك il faut faire un mouvement politique. Pourquoi? Parce que l'enjeu c'est quoi? Mais l'enjeu, non, mais l'enjeu des choses. L'enjeu c'est que وين كاين السلف الصالح صافي دير نتا يسايزورا. بار كونت وين كاين على كاين تلاقي الدوله اي السلحوق العقلي و تفهمها كاتيف نون اكسيتيرا وين اللي يسعى زوران صافي دير كوينا هذا شو خدم يبود سير براني صافي دير سي كيلكان qui a renoncé. C'est ça l'enjeu. C'est pour ça qu'ils disent, nous on est des salafistes déjà là, ils posent des éléments du débat politique. Celui qui se dit salafiste, donc il a une légitimité historique, il continue la lignée d'Ivdan, c'est Médine al-Médessaguir, mais celui qui veut un État civil, un État démocratique, celui-là c'est un vendu. Pourquoi? Parce qu'il prend un modèle qui vient d'ailleurs, qui n'est pas un modèle musulman. Donc si on rentre dans ce jeu, c'est fini, il n'y a plus à discuter. Il y a une légitimité. Non mais ça dérange. Juste un truc. Donc ça c'est le premier aspect. L'autre aspect, quand on examine les différences Bouguerassan, moi à mon avis, il ne faut pas examiner les différences Bouguerassan selon la forme. C'est dans le contenu, tu vois. Que ce soit les combattants, ceux qui considèrent qu'il faut conquérir par la force, ou que ce soit ceux qui considèrent que cette dawa, parce que le farq là, c'est la souveraineté et Willant. Est-ce que la souveraineté elle appartient au peuple ou est-ce que la souveraineté elle appartient elle est au-dessus du peuple, elle appartient à une autre entité, qu'il faut définir parce qu'on parle politique, il faut définir cette entité là. Eux ils disent c'est Dieu. Mais Dieu se manifeste sur terre au travers des gens. Quel est le statut de ces gens-là à partir de ce moment-là? Chez les chiites, ça ne pose pas de problème. C'est des chiites, c'est un clergé, il est assumé, il y a une lignée, etc. Les sunnites, ils disent que c'est le clergé. Parce que c'est une ligne directe. C'est une ligne directe. Alors que maintenant, le salafisme, il instaure. يوكيل في الغاشية في الديانة الغاشية. Pourquoi? Parce que الفهم السلفيست في الدين الفهم السلفيست في الإسلام يقلحون ما إلا تفاضى في فرير في الفهم النسل أكفر. Donc on retrouve des éléments. On retrouve takfir, tu vois. On retrouve les dawa, elle vise la prise de pouvoir et on retrouve le combat, il vise la prise de pouvoir. Donc il y a une unité au niveau des salafistes. Par la forme, on peut alors que non, il y a une unité de fond, parce qu'ils considèrent que la souveraineté ne doit pas appartenir au peuple. Et là, c'est la ligne de clivage avec les autres courants. On a les courants qui considèrent que la souveraineté appartient au peuple, mais elle peut s'organiser d'une manière ou d'une autre, et de l'autre côté, les gens qui considèrent que la souveraineté n'appartient pas à eux. Et on le retrouve. Ali Belhaj qui dit démocratie et coffre. Donc on comprend pourquoi démocratie et coffre. Nahda en Tunisie qui dit nous on veut refonder, le premier ministre tunisien qui dit la victoire de Nahda est un premier pas vers le 6e khalifa. Donc le modèle politique qu'il projette Ivan, etc., etc. Donc on retrouve un petit peu la démarche. Donc à mon avis, les questions de forme ne sont pas importantes. Sauf dans une étude balèque très fine qui ne peut intéresser vraiment que des chercheurs. Je voudrais ajouter qu'un حاجة إذا قدرنا باللي أماكن ديالنا الإنجليز أولا الوهابيزم تزويرة أكيد سكوسني فما تساوانا ياك أنا وكذا كين يقلن ديك فردنا كين سواء الوهابيزم نغ السلفيست نغ فران ميزيلمون اخوان جمعيه اخوان اسلاميه ولكن انا اوانا كي نتساون اشغر خاطر يهموريا كي لوروب يهموريا كي انا لوروب نغ الامريكان ديال الوقت ني يفقد يون الموفمون ومقارن الكوميونيزم
وقادنت ما تسمى يفقدون الموفمون خداما ماذا قيل فرنسا وماذا الاوروبيه وماذا امريكان الموفمون ياكينا وقادنت خاطر الموفمون ياكي يبغى يكسر الحكم اي ماركانتيين وكان ثير الشعب دو موا الديسكور ينس فما دونك اياكو وقادنت خاطر هنا الاستعمار كين الانجليز الاستعمار كين فرنسا ناني ذا شي مثلا اماركانتيين مثلا وقاد يكتسايشن ستيديوين يخدمن دونك اوري قارا نظام كين خدامن ادياس اسنيكس الحكم الور اشو يوفان دي موريك كان بارافن وفان لي سلافيستاكي لي وهابيستاكي لي سلافيست لي فرا ميزولمون دونك تاونتن راساكي تاونتن الميد اسمي الميد 11 سبتمبر ولا سي 11 سبتمبر غير داكي مازال اونكور نتاون الى قد نروح كان نروح السلاقل باش نفهم مزروي ثدو على غورك رزقي ادنو غير جوستومون لا بوين كاف نقيت كان فين كشود امي كتي مورا مباراه امي تاوان السلافيزم فيرميزيون بور كونترالينا لو موفمون دو ليبوك اشو كاد نولي ثورا صفر ذلل ادنو غير نكمل الاول نقول حاليش ويسين دنوغال نكمل اول غف فين نبدا شي ارزقي فضل دانوض قوال ديال مقران ذاك اللي غنمشي نستخدم من ايثاليث ني بعدا غنبوستو يا الوهابيزم امك امريكان بعدا لونجلتير ساكن تدريم تيوكني هذا دي كونتر كاري le communisme de 20 اكد على تلك الظاهره دي ايجيبت من 1926 1928 يدفعوا المومون ديفيرون ميزيلمون نو يقل غير قبل ستودير زبرنا المومون ديفيرون لما تثلث المومون ديفيرون ميزيلمون يفقدون ايجيبت من 1928 بار ناس حسن البنا il était déjà un enseignant il a beaucoup c'est un idéologue حسن البنا ابري لحد ذاك النهار تولي كان المومون ديفيرون ميزيلمون ايجيبسيان غادي كان كوني غير غورنا دي حقا غير مي شوف غادي خاطر كاز قسم واحد يدير لا رونيسونس سادير النهضه اسكيز اون جوي ان رول وي النهضه سارومونت au 19e siècle avec جمال الدين الافغاني سي با لا ميم ديمارش الافغاني محمد عبدو مي ان بتيت ديفيرونس النهضه سي اوتر شوز باسكو اسكو il y a une différence en quelque sorte mais nous ils appellent même le retour à la religion musulmane c'est-à-dire mais nous une interprétation assez différente. C'est l'école plus ou moins l'aql, effectivement. Par contre, les frères musulmans, c'est beaucoup plus l'école de l'aql. Voilà, donc c'est ça. Donc, mais il y a beaucoup plus de départ. Donc, on aura l'Afghanistan, c'est-à-dire le mouvement c'est-à-dire djihadiste différent. إذا قد لحق les années 80. Les années 80, comment la CIA est manipulé l'islamisme pour lutter contre le communisme. في الجهاد. وخاطر وقي. كيف قاعد هذا مقارنة parce que. Non, on parle d'autre chose. مقارنة c'est-à-dire ما نقول غير واقيني c'est-à-dire dans les années 80 c'est-à-dire le mouvement djihadiste en Afghanistan مثل الذين c'est-à-dire مثل هيك الروس لي زافغو ام كيخدم لي زاميريكان ils ont encouragé وقد نحق ورسي رزقي خاطر سمسات التنقيط اشو كان ودغ تسوني كلوانا نقزل اشو غرض الوهابيزم يعارض اشو كيخدم ثلاثه سيس بيخدم ديال البوفوار اسكي يا دي سين دي قام اسبوسا مازال تيديري ثانت اشو غير السلفيزم كي يعارض دي فاسون جينيرال خاطر ماد الوهابيزم ماد ذويا خاطر ثم زورت المقصود نسن تم زورت كسن الاسلام يكتسلين ذي مورا النظام ما كنا عندنا في مثل الجزائر الا نكون غورنا عيون الاسلام ولكن الاسلام يتسكن تسريح الى عبد يومذان ما هو ساد الظن ما هو سور ظل يرى ما هو فما يروح حد يحوج ما هو سور تحوج يرى ما هو فما تكاسكم شوط نتللي لو قدر دارنا فيك العوايد اسمحي لو قد اسمحي كان ذا ديون بندريون الاسلام يكترزون العوايد كيكدود ياك يكترزون لاصل النسل تسمى امادنا ذي الجزائر العوايد انسان كلي لي تراديسيون انسان هذاك سنت انت تبدلس فما سوين بغني هنا ياك ذا فياكي يتبدلين اللبسه تمورت النار فما ياكل اللبسه كاع تساوي ماشي كيف
يعني بغينا داك السن لبس هي قلت مورثنا باغ اكزومبل وكيد المثل كان بغينا داك السن انا داغني لاصل ستادير ودي تغمير لاصل هذه اللي كان دين السلم اي سي تو فما وزمير تريد دمازيغ غتريد ذا رومين غتريد فما ذا شينوات نغينات الا قلت لك دين السلم ذايا الور تروزون دونك ادلس تروزون ادلس تروزون داغن تمثالت فما صدر مكادلين تسلايث تروزون داغ تسلايين تروزون كلش هذه قيم كان قارين لقى اناش اماكن كاش زيك اماكن ياش نزيك اين ولكن اماكن النغز قال لي ثماش ني قارن لقى ستايشم ان كلهم يتقارن لقى ستايشم من هنا تسايشنا Il y a des imams, il y a des hommes enfin, salafistes qui sont convaincus. Ou maintenant, soit ils populaire ouais, enfin, peut dire c'est autre chose, mais c'est-à-dire il y a des gens, il y a des hommes convaincus. Effectivement, le grand problème, le grand danger de salafisme, c'est ça, c'est justement qu'ils ont cassé, ils ont voulu casser toutes les traditions. Ça rentre dans on imposait la leur. C'est ça leur logique, ça fait partie de leur logique. Oui, justement, ils veulent imposer uniquement leur vision des choses et l'islam comme il était parce que nous et tout le reste, il ne doit pas exister. Parce que c'est ça qui pourrait constituer un frein justement dans leur évolution. Mais ce n'est pas des évolutions, ils ne veulent pas évoluer. Donc il faut qu'on reste à une certaine époque et qu'on ne bouge pas. ذا شو جان وذي اللي حصلت تيورين النقل خاطر امنوا غير اهل العقل واهل النقل هكا وذي تمن الريزونمون وذي تمن نبود الشغار وذن النقل دا سو كيف داس ندوانار صحابني اللي تمن الريزونمون سمي القلاتود العقل وسندي صراحه تصوول C'est l'histoire de Nazar. Non, c'est pas là. شو وزن الصحراء ووال خاطر ثلاث القوى إدي كان أما كدن الناس إلى ربي سيوديت فهمت ثلاث القوى إدي كان سي الدولة تاعي كان بارافن لي زيتا فهمت ثلاث القوى داني دي كان سي الاستعمار الإنجليز الأمريكان ذوك فرنسا وربغانا راه يكذودن هذا استخدمنا لا غنسن خاطر ملي استخدمنا لا غنسن نتحكم ضاع ما لا غنسن يتاكد تيكتي وين قارن تعرضنا فهما تعرضنا خلقا يقدر يخدمنا كاكي والزمر دار تحكم ما تكش ما تفتيت ثفات قال لها غيك والزمر دار صار الطلع ولكن بغينا تجم طلاب قال لنا اللايفان اكينا تنحكم فياكي ثم ذاك خدم القوه الاستعمار فرنسا الاستعمار الانجليزي الاستعمار الامريكان ذا القله القرايه سجها النظام و لي سلفيستاكي تاكن دافود الاستعمار يوكن اجدود وري فهمارها وري قرارها فما وري تناديارها وري استقصيارها وري خلقارها هذا انت شو فهمت دقا انوالي باللي السلفيستاكي ياخذ الاستعمار فوس ديك فوسي الحون غا ساكن لك قارن باللي كنت انا نبغي راسن دلي كذب فوس ديك فوسي الحون دقنا كان كيتعاون لي زونغلي ياخذ لي زاميريكان لا يربط كان البوفوار هودنا وكل عوايد اين وكل ديال السادس المقامات كيتواهدوا ام كيكمل يدري مثلا امنو غير لي فرار ميزولمون سميتنا ريكيبي دار دي بور كونتر الكومونيست ثورين الزمالات نلحق لي سلفيست جيهاديست الور en 1980 ديال افغانستان دين الدفان الور اسامه بن لادن باش هاد المساله فلاس انت فافاس يماني يروح دار العربيه السعوديه انت سنادي يفنو دونك يفنا دينا الجوامع انت حسبك فينا الجوامع دينا يبغى المام المكه اكسيتيرا كان سي بكرت يفنو اسمي قموث يقيم يساين ريشاس بقرض نتسا وميس بلادن كما سي قاردينا يروح 78 79 يروح على العربيه السعوديه لافغانستان دينا يتريكيبيري يستخدمن يوكلنا داخل الجماعه عندنا بور كونتر كاري لي كومونيست الكومونيست السوفيتيك الاكس ار اس اس في كناس اسم ذي ندخلق اسم القاعده لابيلاسيون دو القاعده
داوتي قال بليك سي اون ابيلاسيون خاطر الملكه استخدام اسم القاعده لي باز ميليتير سور اماكن دون مال سي اون باز يسعان ذينا دونك ودنا غير غالما تمسات السنات باللي الديانه شوف لك كانت لا لي زانتيري بوليتيك الخيول لن داوه كمل وليك تورا في خمار كنا انتروداكسيون باش هاد المسلاي داكور صحيت ميرسي صحيت اجو كلمه واحد على خط دوغ على غوري دونك تبدا دمسلاي دونك كمل دونك ابارتير دو لا لي امريكان بور فير ان فاس تادير ميرنا ا ليبوك يا سكون ابل لا غير فرواد قال البلوك الاست قال البلوك ويست قال العربيه السعوديه قال الاساس هكذا لي زيتازوني دونك عاونا لي زافغون وزيدنا عاونا الناس الموفمون اسلاميست القاعده وكذا جهد تلدانا العربيه السعوديه تصفكيشن سي بارتير دو لا كو سي كونستيتوي الموفمون اسلاميست القاعده ومنصرة يا با مال دالجيريان يقروحن على ليبوك يقروحن غاردينا جهدا افيك لي زافغون وذوذا ديوغالن خدمن سكون ابل جيا لي موفمون اسلاميست en Algérie. Donc, c'est كجد في القاعدة de l'Afghanistan وما زالت يعني الموفمون لي طالبان الموفمون الجيني ما زالت أثورة لأفغانستان. ما حزك معك كذا وذاك الصفر ضد المسلمين. نو دابور ما دليلي باللي لي سلفيست تسكن المعنى الدين باسكو تفسير عند الدين تفسير انت السرتيت هكا مي الا قنولي باللي كوم سي موفمون ماشي بنادم ماشي الامام العالم سي موفمون بوليتيك هذا موسو نسرتي دونك ما تولي ضد الصح دونك موسو يجي نسرتي يغال سي ان كليرجي هذا يغال اما كان ملي كان يسن لي كريتيان ملي كان يسن لي جويف le consistoire. Donc, ça, c'est une dimension qui échappe. Très souvent, c'est une dimension qui échappe. Le discours en général, les choses comme Skhladan Yardin et Tsertit. Badouran Yardin et Kinana, Inselman, Ursana, Wailin, Dawsil, Yalasan, Yok Dillo. Inselm direct. Isaulin est direct. Par contre, الاثنين سلوسو اللي نسن سلوسو اللي نسن يلو يكون ينسلمن اشين تنسلم تدين القار donc ça pose un problème à partir de ce moment-là voilà donc on revient à la problématique politique on revient la société doit être organisée parce que ما تروح بنادم السنه كشيني هذا شو ديالك ما كنا نخدموا السنه كذا بالعباس رحنا انا فوكان الناس كشينو تكمل الستاجينيك باسكو ماشي داير نسلم باي كسي مالك سينا ça se fait pas parce que c'est une question personnelle mais même si c'est un clergé le gonner incertitude là ça devient autre chose on peut pas éviter le sujet c'est un sujet que les salafistes posent c'est un grand problème que les salafistes posent dans leur modèle de société parce qu'ils créent un clergé chose qui dans l'exégèse dans la tradition musulmane n'existe pas الدغلا الفرق les combattants, les da'wa, etc. Elle n'existe pas en vérité. Parce que c'est un mouvement politique. Un mouvement politique, il y a des choses de ça veut dire un mouvement politique, il y a des mouvements qui sont des moyens les moyens qui sont أيا ونبي محفوظنا حنا c'est un frère musulman donc c'est pas un salafiste ما إلا نتبع لا لوجيكا كي ما إلا نتبع لا لوجيكا كي باللي إلا الفرق هي راسن اكسيتيرا محفوظنا حنا سيتي ان كوبر دو بوتو كونت il y avait Bouyali محفوظنا حنا il faisait du sabotage c'est pas de la da'wa محفوظنا حنا il était le cœur d'une organisation qui recrutait les Afghans. Les Afghans, c'est pas le fils qui les a recrutés. Ça, il faut qu'on le rappelle. Non, c'est Mahfouz Nahna. C'est Mahfouz. Et qui les a recrutés? Qui les a recrutés? C'est Mahfouz Nahna. Donc ça veut dire que là, on se retrouve avec un problème. Bien sûr, on se retrouve avec un problème. Un mec, El Ghazaghi, qui passe pour être un gars de la Dawa, il recrute des combattants pour les envoyer sur un terrain de combat indépendant. Donc les gars nous allez باللي كيف نسن باللي مشودنا نبيضوا النفوس يروينا c'est des moyens politiques à partir de ce moment-là. انا زمان نكمل
اميك اموسون سرتيت اديار دي مويان تكنولوجيك سور امريكان يو كدي ماركي الله ديني دي 5 جويي الى كان نخمم بيان كوم يلفو لو كان ديالنا لو كان تمثيل ديالها وشكرا الى الحرام اللي هو كين اتفضل اسم قيلو اتسلسل قيلني سلسله مويان امريكان وتسمن الغاشي باللي المعجزه المعجزه تجديد صافي دير محمد ماشي نفان قالوا صافي دير يفضل نفان الا لقيتي نفان فياكي ميدي في المعجزه دونك تولد باللي تمثل نتسرتيت ديال الساس اللي هني قلافن ديانا الغاشي اللي هني يكتطف ديانا الغاشي تسرنت ساموايا وكنا هذا الصوضن الحكم تنض لنا امك النهضه وتصور تبنوا الحاجه سي سا سي ان ايشيك ما تولد محمد عبدويه الافغاني الاثنين se sont posé une question. Il y a un système qui a duré 13 siècles, les Abbasides, etc. Et c'était un système يبدي الوقت يتستعمر يغلي d'abord الخلافات تغلي et les démembrements ينس الخلافه يجي تستعمر. Donc les se sont dit il y a un problème, on a un problème, il faut qu'on lui trouve une solution. Or, l'un des points de la solution Ghorson, c'est la société occidentale. Il s'interrogeait sur la puissance de la société occidentale. C'est le modèle néant de l'islam, c'est la base, c'est les fondements de l'action dans la société. Mais il se posait la question, les Occidentaux, ça vous donne s'inchtaguer. وسنينا اللي كلنا فيتن استعرفن سوى ديلان استعمرنا دونك جهدنا اختارنا صافي دير الى خدنا في المعنى اللي حاليا وزنا فيه تمثال غوارناتاس tu vois تمثال غوارناتاس et quand tu as affaire à des dérives populistes à partir du moment où tu as des dérives populistes parce que les frères musulmans c'est une dérive populiste de la Nahda ils ont évacué les problématiques, on ne se casse plus la tête pour savoir quelles sont les fragilités de la société, quels sont les points de force de l'Occident, et on se pose des questions. Est-ce qu'on peut trouver des compromis? Est-ce qu'on peut faire des emprunts? Est-ce qu'on peut réformer notre société, etc. الدوغار توجور انا ثغار في مسات ديال الناس قال لي مقارنه خاطر ميم جمال الدين الافغاني على ليبوك سي بعد نفانتيد نفانتي داش كاع تدار ذاك فرنسا مي بور كوتي ديال الفانه تقلب هذا الجزر صافي باللي كذا انا تيك لي زونغلي لا سيفو با اتعاون مود سوفون لي برودكتور دي وفغانا جدود هذه السين هذه السقسي قيمه كان تبع تفريد لي زانتيرين غادي لحون كوات لحوم دونك نوح عندنا في توجور ثلاث سيرتيف لا دي بويسونس ديريير اكس الحين تيلو فيها ابسوليومون بيان سور فهذا نوض على سقسينا تورا ذم كيدير الحق السلفيزم كتورا غير ثمورا لوروبا بعدا دي فرنسا دي لونجلتير دي الحوش تاع هذاك وبعد نروح على ثمورة الجزائر كيدير الحق ثمورا لوروب يلحق الانترميدير دو ميغراسيون ديجا النادم كيدير حق الجزائر مازال تبدا دارت 80 اكسيتيرا باش نوار دينا خاطر سي افون 80 سي بيان افون نعم السلف في الاسلاميزم يحقد بوكو بليس افون 80 الاسلاميزم غير الجزائر يحقد ديجا البرومي موفمون اسلام زعما لانه غير في باغ اكزومبل موفمون اسلاميست كيدير ديفا الجزائر زعما انه غير ميم جماعه العلماء لي زوليما سون دي اسلاميست سي سور. Après, juste après l'indépendance, il y a Malik Ben Nabi qui a créé le mouvement, l'association Al-Qiyam. Donc c'est Khairuddin, avec Malik Ben Nabi, oui, effectivement. Donc c'est une association qui demande le retour à l'application, c'est-à-dire l'application de l'islam, sous-développement. Après le mouvement islamiste, il s'est développé à partir des années 70 en particulier, parce que l'association Al-Qiyam, c'est une association, il y a un certain nombre d'intellectuels, soit des intellectuels il y a l'islamisme, mais دون الحقاره
غالي السلفيست فين Non, mais les salafistes. ويدي يخمن Oui, l'islamisme en Algérie. وذم السلفي c'est-à-dire وانا ذا Non, mais le السلفيست salafisme en Algérie, c'est-à-dire c'est un mouvement assez récent. Non, l'islamisme il a avant, mais le salafisme tel qu'il était défini par c'est-à-dire يحقد غير الجزائر. Je pense que c'est un mouvement récent, les années 80 اللي حقد الجزائر. Non, enfin, c'est-à-dire après, non, le mouvement des frères musulmans, c'est-à-dire les années 60 et les 70 en particulier. Non, parce que c'est 80. Non, le mouvement des frères musulmans, le salafisme, il y a une certaine différence. Attends, non, le salafisme, à mon avis, il a enfin, dans les années 90 avec surtout le développement de technologies modernes, c'est-à-dire la télévision, il y a un certain nombre de chaînes qui diffusent que le salafisme. Certaines chaînes de télévision, avec l'internet, avec le livre, enfin, l'édition, donc des sound beaucoup plus à l'Algérie. Il y a le CD, la cassette, tout ça. Donc, au Maroc, ils ont beaucoup joué à diffuser le salafisme, le salafisme, l'islamisme en général. Le fondamentalisme en général. Au Maroc, ils ont joué un rôle très important. Oui. ما دنيست قبايلي تتوفهم ثلاثة لا ونصار يدي في كان السيف لي سلافيستاكين ياك لي فران ميزيلمون شوف غادينا يا تروا سورس تروا سورس qui ont donné naissance donc à ce courant là intégriste islamiste là نصر امزوارو يكاد سي لي علماء تجمعات العلماء المظنين يروح نغراند ذي مسار خلطا لي فران ميزيلمون لي سلافيست ليبوك لي وهابيست اتسيتيرا ومن بعد بويند يون الاسلام مخالفن الاسلام يقران ديه مورنا بويند يون الاسلام يدي قاران الى قد تقسم ثقوفتين الى قد تقسم وتسمى المرا السدات الى قد تقسم الزاويات الى قد تقسم مراغضا ولا هذا شو دبوين كوم الاسلاماكي دبونا لعلماء ومن بعد يكشم ذي النظام ني بوغاد يعني يدسكرن القرة هما ذينا يسكشمن ثيكتيوين السن ذي القرة ديجا فما ذي القرة وما مقبل ذي الموفمون ناسيونال سكشمن ثيكتيوين السن داخل فيجي خاطر الموفمون ناسيونال الى قد نيوث الحاجه الحس وقبل سيونو دار يسيونو دار ناسيوناليست يخدم القرايه يتناغ الاستعمار ولكن يخص سيونو دار ستدير اين هذا ديفكين امكادن اللي عقليه فما ايديولوجي ما ورساله الايديولوجي ميرن فما دونك العلماء ديفكان الايديولوجي يقبليت ما هذاك تم زوار الور جو با ترو تاردي انا جو اتر بريف انا essayer دونك دو نو با رونتر دون الديتاي نو لا نصر وسين يكاد سي الانجليز الامريكان الانجليز يقد امريكان سي زيكنا كاثن يوكن ثيموريا يذكرن هذا النغمه الاستعمار وري لا قرا ما لا يفعل الاستعمار وري لا قرا هذا كنت اللي كذن هذا كن في من نسن هذا غران ود فهمن ود بنون ود السنن فما الا حوايج هكيك الا اتوكسنت ام كاتوكسنت الا قصنا الحكم اسلاميستاكين فما سنا الحكم السلفيستاكين نغلي فران ميزيلمون يوكن وتنججنا هذا غران ونججنا هذه السن ونججنا هذا الوالين ونججنا استقسين ونججنا هذا نادين نغد خلقن فما دونك كان هذا الحون اما كرار فما اما كرار سدوا دار للسلفيستاك لا نصر بوس ثلاثه نيغد دونك لي علماء نيغد امريكان الور لا تروازيام سورس tu m'excuses, parce que يروح يوول
راح افك سوالي ورا باسكو يرحيك الخير يروح الخير العنصر والسيله تاع شوفوا غير مالا أشوف في الجلسة. كم صاد ولي السفت ثلث الليل دنو غير غنكمل هذا قوال في مقارنه قاسم يبو ثلاثه العناصر ودول تسمى مازال ويس ثلاثه ماشي كنا نشوفوا اكيد غادي نكمل القوال الور دغول عمد كم مقارنه قاسم داك ثلاثه العناصر دي ساكن ريول وصفه مقارنه السلفيز مثلا زايد خاصو لا تدر وذ دي غران دي مسار مي ملال كل وهابيست لسلفيست تبسات السنه الاستعمار بعد ذلك نزاو كامريكان فرنسا داناتيك وفغانا لا ذاك كني مثلا ذو ذري غرب ذاك سميتها مسلم ذاك قلنا غران فاهمن ادلا تكتيو مالو تكتيوين ما كني هذا صنوح لي زانتيريسين غافاش تلقى تعاون طاس اكدو ذي وكن هذه الحوض الكوفريد قاص ماشي الكوفريد انت توكين ثلاث الحقد حقد وستلاثة السارج خاطر نبدا لا بيب دغيا صرف ديال الخيوط بون وستلاثة ديما صراينني غاد شكانا كنا خصغارن سقمت فرا الكرا ذو قالني ديبن وقالني اسمي دبضن هنا رغرانا ما دور غرانا ناس نكرب اول نسل القران ذاكي السنن واسمي دبضن داير وياكو قاد يكشفان زران باللي العباد سلفيا نقض الاخوه اسلاميين فما ديك دي مصر النصر عبد الناصر يبغى هنا يذكر سيه مورتيس خاطر انت يبغى هذه بنو ثمورتيس لكن ذي الهوا مني تجنيد تجنيد ذكور باش كان انا هذه بنو ثمورتيس خاطر دائما ما يلي انا يون الحكم يبغى يبنوا ثمورتيس نهني تكرز ذكور ولا قال ثمورت تبنو فهمت الا قال عباد قيم كان امزي فهمت دونك فوالا دونك هني ديكش من نروح صغارا سمح صغارا هكا بوينارد تكتي ويناكي السلفيه لي فرار ميزيلمون هذا دونك اياكي سوفغند الجنس فما سوفغند دي جون انا غالب هني تابعنا خاطر لي جون هني تابعنا كني لي جون وكسناسن ابري ذاك الغار نتاع روميت فما يتساكن الوهيم غير الدونيت كسناسن القرايه يتساكن تموسني فما هذا دا شو يصورون لا il y a en plus de ça il y a les 70 راساكيني il y a des milliers de جوامع اذا خيل الجوامع دارنا il y a خدم الدعوه on prend par exemple il y a des têtes pensantes enfin il y a des idéologues de l'islamisme algérien on prend par exemple السلطاني والناس السلطاني لا سحنوني enfin avant que عباسي مداني بالحاجي اسمه كدنا اسمه نحن فوالا عارف لان avant les idéologues اسمحي donc on doit savoir qu'à partir de 70 jusqu'à maintenant il y a la construction des mosquées en Algérie il y a des milliers de mosquées qui ont été construites il y a une étude qui a été faite par un sociologue algérien qui s'appelle Ahmed Rouachia il a écrit un livre Les frères et la mosquée il a bien expliqué ce phénomène comment la mosquée était un moyen de divulgation de diffusion de la pensée islamiste et actuellement surtout dans les années 80 دونك كيف كيستخدم ديال الدوله كيستخدم الدوله ديالنا يا الدوله ديالنا كاجوي ان رول ديالنا ترطر نيجاتيف دو لا وي شو خاطر سليمان سبوسا كيتسزل الطاس هو ديال لي ميديا بارتو غافل السلفيست الا قنزر دا شوثن يمكن ضرب نظر دا شوف غان سمي ذات الدول خاطر سبوسا كي حقنا غير ثودرين حقنا الطاس الا قاد ثمذان امذان ماذا قال واسمو قلالا استمو للقاين متمو قلالا سند الزمان نظر الصوضان امذان يفهم انا خاطر فيك ولا الديسكوري كاثن غرول يتكدي خيمذان ماذا قال يروح على العقل متسخدم العقل تمثال شبان فيك الو عليا لحقا لي سلفيست غير ثمورت ام كيدول لي سلفيست جهاديست لم كيبغينا كيربنا النار اسكي ريالمون ذي مذانا يوفان هذا وذي اللي دروغي وذي يديروا كيبير بوتين غير والنار نا ساعان دي ريفيرونس هكا وين غور تاهم من كثير نغم مثلا ثيبورا اخرى بونيك ساعان ثمغلي يكسفون ارتفاث. Justement, il y a une confusion déjà dans notre débat. Il y a une petite confusion justement entre les musulmans et les islamistes.
ça a toujours existé, même avec des Français, on a tendance à mélanger et tout ça. Non, mais non, on n'a pas mélangé, c'est-à-dire, excusez-moi, il y a le جامع لا نويدي تروحوا نتصلى mais لا نويدي تروحوا وي فوق راه مي با والو D'accord, روح عليهم بعد je vais lui répondre, d'accord. Moi, je l'ai compris comme ça. Enfin, j'ai compris qu'il y a une confusion avec Narzri. Il a tout mélangé, les musulmans et les islamistes. Ça, il faut éviter justement cette confusion. Parce que c'est là que ça part en vrille. Quand on parle des salafistes, moi, à mon sens, il faut appeler un chat un chat. Un salafiste, en ce moment, c'est les djihadistes. Et les djihadistes, c'est les terroristes. C'est-à-dire pour faire simple. Donc, Moukrani, il a bien expliqué comment les influences du salafisme et tout, mais après, comment ils ont été utilisés. On a utilisé qui? Est-ce que c'est des gens iraniens, l'islamique, le Coran, mais non. Les gens qui font par exemple des bourses, la plupart, c'est des gens qui n'ont jamais fait d'école et qui ne connaissent rien à l'islam. C'est-à-dire, ils ont été récupérés par un certain nombre de théologiens, d'islamistes, là on peut parler d'islamistes, ils les ont endoctrinés, ils les ont poussés à prendre les armes. C'est exactement pareil des Français, c'est kiff kiff. Quand tu vois Merrah par exemple, c'est quelqu'un qui ne connaît rien à l'islam. N'empêche, il a fait un carnage. C'est une bombe qui a été récupérée par des islamistes et ils l'ont fait exploser quelque part. C'est pareil en Algérie. Donc, les terroristes qu'on a en Algérie, c'est des salafistes, certes, c'est des djihadistes, certes, c'est des fondamentalistes, certes. Ils défendent un projet de société des salafistes, c'est clair, l'islamisme, doula islamia et tout ce qui s'ensuit. Mais réellement, eux, ils ne connaissaient rien à ça. Donc, c'est de l'endoctrinement, quoi. Je ne sais pas si c'était ça ta question. ذا شو كان ثورة غاسقسم انسان سنديتك للجهاد بعد ذريت خاطر ما مقلب وغرانا راه وجيدنا راه ماشي ما دينا لا خاطر غران ديال الدين غران ديال سرتيت وي يا سارتان وي سميتك كي هو خاطر تسرتيت دانتك الا قالت النار تبغى لي تسرتيت لي تموت تسرتيت كوميم سيت اون سيونس لا بوليتيك سيت اون سيونس كي سو ريسبكت الا قد صغر شحال الا قد صغر باش تفهم ماشي تكرر صباح حتى بدات تخدم مع البوليتيك دونك دون سو سونس لا وغرانا ماذا قال دون سونس لا بوليتيك تموت غران Dans le sens de la politique la plus évoluée, Kamel Gharan. Parce qu'il faut reconnaître les choses, il faut voir les choses. Je te donne un exemple. Sur Internet, tu fais une recherche, n'importe quelle recherche, tu as plus de sites islamistes, tu as plus de sites salafistes que de sites qui relèvent d'un autre courant. Justement, un Américain qui a écrit un livre, c'est que leur présence dans les moyens de communication, dans la technologie de l'Internet, des médias, donne l'impression qu'en quoi ils sont nombreux, alors que dépassés même pas 3 millions dans le monde. مخلكان كامل نمسفهم باللي لي سلافيست سي ان موفمون بوليتيك سي ان موفمون بوليتيك كيسان تموغلي تمثال الدوله تمثال الحكم هكا نيثني تيك لي نسن كداود تدينا وخلفاء الرايبون نالي ولاش الفرق هي الدعوه يوك لي كومبات الدعوه دي تسوات هذه اللي الدعوه دي تسوات نظام ديالي سي ان كومباتون لو كومباتون دي تسوات هذه اللي الدعوه دي تسوات النظام ديالي ان كومباتون ديالي سي ان كومباتون دي تسوات النظام ديال الدعوه لو شيف دو لاي اس دو جيجل لو شيف دو لاي اس دو جيجل جيجل سي لون دي ريجيون عندها يا يو لي بلو غران ماساكر اما دو لا بوبولاسيون اما دي ميليتير اما دي فونكسيونير دو ليتا اكسيتيرا بالحجار حجار وقيل مدي نو ما هنا المدية non l'autre celui de l'AIS actuellement il veut créer un parti politique non pas un parti politique il veut une œuvre caritative oui, il veut créer une œuvre caritative il veut se présenter comme un gars de da'wa il était djihadiste il était à la tête c'est lui qui a négocié avec le DRS c'est lui qui a fait l'accord AIS-DRS. Aujourd'hui, il veut se présenter comme un gars de da'wa. Il n'y a pas de différence. C'est des vases communicants, c'est des stratégies qui sont mises en place. Madani Marzak.
كان يسمون بارطاج دي تاش. C'est des rôles, il y a des inversions, il y a des compléments, etc. Le meilleur exemple, c'est Nahna. C'est l'exemple qu'il y a Nahna. Nahna, il passait pour un chourocrate. Il a inventé un concept, Zama. Mais son passé, il parle pour lui. Ce qui veut dire qu'à un moment, il a une fonction, à un autre moment, il a une autre fonction. Mais ce qui leur a donné de la force, c'est quoi? Ce qui leur a donné de la force, parce qu'ils sont sur le terrain de combat pour l'État, pour un système politique, pour la prise de pouvoir, etc. Il y a des soutiens à l'international. Il y a une pseudo-légitimité dans les sociétés nord parce que soi-disant que les mais le plus important, c'est qu'il y a eu échec des régimes qui étaient issus des mouvements de libération. Il y a eu échec de la gauche arabe et des régimes arabes. Et ça, c'est une grande force pour eux. Pourquoi? Parce que les régimes qui ont été mis en place, si on peut les considérer, c'est le courant d'Aql, pour rester dans la dichotomie Lina. Ils n'ont pas mis en place des régimes qui ont permis au peuple de se libérer, d'accéder à un statut de citoyenneté. Mais ça, l'autoritarisme, quand tu places des régimes autoritaires, est souvent négateur des identités des peuples. Et je te donne un exemple. Talb Ahmed Ibrahimi, c'est un élément clé du régime algérien, Talb Ahmed. Au mois de juillet, il fait une déclaration sur le Jazeera, il dit exactement cela. Inès, le journaliste, Inès, qu'est-ce que tu regrettes? Inès, je regrette. Dans les années 70, نتسرقوا أمك أن جمل لي مرة ثمورة كبارة في نسلمن. أدنر لما دينا. إناس سورة الغاشيت مش كاثن لحون وكانت حرفا l'unité nationale. ماشي في l'unité nationale. Les entités en place. Oui, en place, oui. الكيانات القائمة. C'est le mot qu'il a utilisé, les entités. Ça veut dire. C'est une entité, c'est كيان قائم. C'est pas un nationaliste, ce bonhomme. C'est pas un nationaliste. Alors qu'il était au cœur du régime algérien. C'est un bonhomme. Il était ثورة المسعود, ça a جالس بومدين. C'est ce bonhomme, il a eu raison de Wesmo, il a eu raison de l'Echaraf. L'imam catholique, le Ghazali, l'Égyptien, il a eu raison de Mohamed Harkoun. Donc on voit la porosité qu'il y a entre les régimes autoritaires et ces courants rétrogrades, parce que c'est des courants rétrogrades. Donc ça aussi, c'est une force du salafisme, tu vois. Essegui, par exemple, dit le Zahir, il y a une grande convergence. Il y a les mouvements salafistes et des milieux puissants au niveau du pouvoir algérien. Pourquoi de l'argent? La doctrine salafiste, elle est toute simple. Elle nous regarde Médine. Médine d'Achout. Tijara halal. Là, les riba, donc le crédit, hors de question. Il n'y a pas de crédit. Le crédit, c'est un moyen de l'économie moderne. Le commerce, on n'est plus dans le mercantilisme. On est dans le capitalisme. Le capitalisme, il a ses règles. Donc, il y a un capital, il y a un investissement, etc. Non, c'est Tijara. Ou lèche l'impôt. Je me souviens bien des axes principaux du programme qu'ils ont mis. Mais les impôts, on n'en veut pas. Il n'y a pas de loi sociale. La femme, le statut de la femme. Pourquoi? Parce que le statut de la femme, c'est une évolution de la société. C'est que dans la société féodale, la femme, elle faisait partie des catégories les plus écrasées. L'une des révolutions sociales qu'il y a eu avec le capitalisme, c'est que la femme a accédé au statut d'être humain. Il te dit, ils mettent une chape de plomb sur la femme. C'est une constante. Et donc c'est quand même un problème. Il a قد نفهمك يلو غادي يحكم. الاثنين سالم لي من سن الاثنين سنه والقلو.
ذا والنسن ذا والكيلو دونك تو فوا كومون سا ديغراد تو فوا سي الحاجه تصد تفضل ما باللي يسوي نسن اللي بغي نسن هذا الصين ما نسن ذي الحكومه ما كاين كيقاروا الناس معطوب باش من الحكم استفدت هذاك الشيء من الحكومه استفدت وزميل راني سوبورت سي ليكزومبل دو ليران سي ليكزومبل دو ليران عندها سي اون ريفولوسيون بوبولير ils ont chevauché la révolution populaire السنض باللي قدود يجهد وكان قدود وزمات سيفض في الناس بس يفنا في قدود انواع ذيك سنه ساقي سيلاكم كذا جوستومون باش تخدم الخميني رسمي قال هذا كي في فرنسا دونك بور هذيك الشم سي كو اسي كوتي لا بني الصدر يا لا لا الانتيليكتوال نيك تاعي غراند امريكان اي سيلو ليكونوميست كي في سون بورتر بارول دونك دي كي يكشم سنين غاثاني وني فاتي داخل فرنسا دونك الى في لي شوز هذيك لقيت واخد فلما المقل غير ثمورت نند بريك لي سلافيست افريدا مزوارو ذاك هذه هو دوك العوايد افريدي سكيني غنعاشا كانت لازيكني ما المقل سبوسا كشمن ثمور تستفدنت كشمن ولا تودرين القبائل استفدنت ام كلا تضوري تودرين ماذا قلا امذانا وشعلا ثفات ذوك لا ثورا يوكل المقل ماذا قلا العوايد لا ستركتور ما تروحوا كلشي تروحوا دونك هذه اللي وغور ذا مقران Enfin, vrai, tenir une chose, c'est que, enfin, effectivement, ما كدنا كمان. مازال خاطر 12 دقائق إلا كنا عارفين كاينين. Je vais essayer de résumer, d'accord. Non, mais je vais essayer de résumer, c'est-à-dire ce qui se passe actuellement, effectivement, surtout à partir de, enfin, les deux décennies donc le salafisme ما كدنا الناس ورانا الجهاد ديال الجزائر. Et le grand, enfin, à mon avis, le plus grand problème, c'est qu'il y a l'échec de l'école algérienne. Et l'échec de l'école algérienne a créé un grand vide et a été exploité par les salafistes actuellement. Le grand problème, c'est que l'école, l'université, surtout enfin, l'université, je peux dire la majorité des universités, ils produisent beaucoup plus de salafistes que de diplômés. C'est ça le plus grand problème, y compris même l'université de Tizi Ouzou, le salafisme. Donc, comment lutter contre ta question, comment lutter contre le salafisme? Il y a une seule façon de lutter contre le salafisme, c'est-à-dire reproduire un discours qui casse ce discours, un discours rationnel beaucoup plus logique, beaucoup plus scientifique et tout ça. C'est avec ce discours qu'on peut lutter contre contre le salafisme. Enfin, je donne la parole à Ouya. En fait, c'est vrai qu'il faut produire un discours contraire. Mais est-ce qu'à ton avis, il n'y en a pas ce discours? Est-ce que le discours anti-islamiste n'est pas assez développé en Algérie? Ben oui. Le discours anti-islamiste n'est pas assez développé. Non, je regrette, il n'est pas assez développé, il n'est pas assez vulgarisé. Il n'est pas assez vulgarisé, il n'y a pas de médias, il n'a pas assez porté. Voilà, il n'y a pas de médias, on n'a pas, les islamistes, ils ont un peu les réseaux sociaux, par contre, oui, les réseaux sociaux, mais ils ont occupé le terrain, mais comment ils ont occupé le terrain, mais comment ils ont été laissés par le pouvoir en place pour occuper le terrain. Le régime, il manipule l'islam. Oui, c'est ça le problème justement. On ferme toutes les portes devant les démocrates, devant les forces progressistes. On encourage ce type de discours intégriste et rétrograde. باللي انا في الحكومه الجزائر كشمت ديجا تكشمت العقليه لفرار المسلمون، تكشمت العقليه لعلماء، تكشمت العقليه للسلفيست سيزيك، خاطر ولاش مخالفه كراس نوراليتي مخالفه طمشطوح اما كندير نتيدنا مموح كيف نسن المقصود نسن كيف يول ولكن ذا بريد فما تيكون طفنا بريد هكي تيكون طفنا بريد هكي تيكون كاينين نحس لي زيليكسيون تيكون كاينين سلاح تيكون كاينين اذا غنسوينات لا شاريتي كاد الناس قبايلات لا شاريتي تروح هناك تسوي الماكله اي مغبان فما مي مغبون اما كنقارن فما ديال البروفيرب يا خير هذا استحفظ ام كيسقد ولا استفكد مرقو هكا ما خاطر ما فكر سامرقو دائما تحكمت دائما تروحوا غيرك فما يدي سندو يا فوسيس ما لا تحفظ سام كيسقد هذه ساهل قدر كيمانيس فما هذه ساهل حرمه فما وكيحوال جارها وزمير دار تحكمت فما ورا دونك كاينات دونك خدمنا وسيفاكي
خدمان لي زاكسيون سوسيال خدمان لي زيليكسيون خدمان للصلاح هذا لي تروا تروكاكي سورة امي يعني الحكم لنا الى قلنا نزرب اللي الحكم لنا اساكي تكتابين الكتران تكتابين دي تساوي تكتابين يقلحون ذي العقليه بويقيم ماشي تكتابين دي تساوين القرايه يقدر تساوين الفهامه يقدر تساوين تموسني تروح ضيوك لي ليبرالي سورة الطفل حاشا تيقدر دوران وقد اللي سلافيست دوران اللي فران ميزيلما تروح الجوامع مثلا كيف فهمت اتصل الزمام سورة يتخلصن يوكن السزلن اول للسلافيست يوكل فران ميزيلما تروح لا كل دان كيف لا كل دايقس نحفظن حاشا العقليه للسلافيست يوكل فران ميزيلما تروح لا التلفزيون سي لا ميم شوز زاد الحكومه كي سيزيك ولا نتسكاكي تيشغبن كانت فما ثمورة الجزائر الجزائريين ولا قرات فهمن ولا قرا اظن من بيراسن وكان في زرفان السن الى قص نطرزدك ازن دقيم حاشا التعبادن الحكم التعبادن الدين الكذب فما الدين اكيد بين وين السلفيست ياخذ فرامزيلما محموح Arzki, il y a eu un échec de l'école algérienne. J'aimerais préciser parce que c'est vrai qu'il y a eu un échec, mais il a pas donné d'échec. L'échec le plus dramatique, c'est le statut qui a été fait au sens social. On ne peut pas produire une réflexion, on ne peut pas produire une superstructure avec la dévalorisation de la sociologie, de l'histoire, de la philosophie, etc. Parmi les gens, il y avait des gens qui étaient des sommités. Je peux citer Boussebsi, Boukhobza, Sebti, Liebes. C'était des gens qui étaient porteurs d'une école de sciences sociales algérienne, tu vois. Donc le Rachiyegin, dans leur façon de cibler les gens, Zaran exactement la chose. S'ils ont tué ces gens-là, ils ont voulu terminer la catastrophe. Ils étaient dans l'arabisation. L'arabisation a marginalisé les sciences sociales. Le terrorisme, il nous a privés de l'école des sciences sociales algériennes. Pour revenir juste à la distinction, la distinction les djihadistes, c'est un سرجاق حشيشين c'est un سرجاق أفريقيان مايلين كومباتون رفضن سرجاقنا أفريقيان مايلين دعوة رفضن سرجاقنا حشيشين. Parce que même cette الدعوة c'est un mouvement تبليغ قارن اللي تيفوندو يتوخلق دو 1920 في باكستان justement أنا في ذا ميم وذاك ميد لي زونغلي كلان ذا ليبوك ذا ناذ نوث اللي في كندا غافين شتاكي الى قيم ذا نوذ غادي ولا كلا وانا ذاك تمسات الدين تمسات كلان غير مذان ذو في خلقن تمسات تقول لا انت كلا قمذانيك استخداما اما واتساب يستخدم الحاجه سيكون مذان يعني ذا غادي يسوي نظام استخدامات لي بيسونس تيمقرانين استخدامات ذا يمذان لي بيسونس تيمقران استخدامتي وكن في لي زانتيريسن كرا قمذان استخدامتي وكن ذا لي سوينسن لا معنى هذا الشيء اللي يسوي يونور زاري سالي ذا تسدو لا معنى كلي يبغي الحال خاصة لما نبدا ولا سبوساكيني غافينك شدنا في تمثال تاكي السلفيز يمكن كان الوليث ذاكن الى قانسين افريد اكسفون غير ثفاث الى قرا اين كن ولا يشبح غير غين يكون ولا ضوره غادي غير الذهب الطاس تمثال اكس خربنا لا غافانش ثان للسلام ومازال ذي قبدا السلام ادي الصحوه ولا ثوال اركازن تمسنيه وذي قدشن ذو قوال وذي قدشن ذو قناديه ونسلم ومازال ذي قيم ذا سيرم اذكر السوثيوين السين هذا من السوثلايت هذا من السو غرفاز ونسلم غرفاز هذه في الدث مغلي ذونا ديال ربي ديال ركازن يسقدشنا لا ماشي ديال ركازن يتعمرنا لا يتمثال يكشوفان انكرنا التوذات ثاني مقران تقيل في قلنا الحرمه ماذا مقران قاسم علي تموش ارزقي ممارت محمد بكير قدمنا لنا فيك الدور تسدون ودسقر الشمسات خاصنا مثلا تمثال القيث نسلم ذاك نعرضها هاث نبديت ثبورث يوكل انا عرضا نفهم ذا شي يقدرون قدمنا لنا ايضا ازكى لك تمثال فين يسود نعرف في مورث في غيوانين في فرانين هذه اللي غير لا فاس لا ار سي دي لبماك لا يون الميرك جبدنا كيما نيس دي السرتيت هذه اللي غدا كي لحونت الثلوفه جاوكم دينا على الخير انا ازكى